دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ انشاءاللہ تہاکوں اللہ سئیں دی امان ہووے، اللہ تہاکوں خوش رکھے، اللہ آباد تے شاد رکھے۔ دوستو، ٻہوں اوکھا دور ویندا پئے یار۔ اوݙوں دور اوکھا ہے، اوݙوں کجھ مہنگائی زیادہ ہے۔ اوندے نال نال سیاسی سماجی حالات او تساں سارے دے سامݨے ہن۔ حقائق آلے پاسے کوئی ڳالھ کائنی، ݙو نمبری آلے پاسے دھماں مچیاں کھڑین۔ دوستو، بس ہݨ تاں اساکوں، اساݙے ملک واسطے، ساݙے ملک پاکستان واسطے بے پناہ دعا ہی کرݨی چاہیدی ہے۔ اے جتنی حالات جیڑھے اڄ تک نہ سݨے ڳئے ہن، ساکوں ہݨ او سݨنے پئے۔ اساں تاں ویسے پسماندہ قسم دے لوک ہیسے، شاعر بندے ہاں۔ سمجھ تاں آندی ہے نا بھائی جان، میرے پیارے دوستو، سمجھ تاں آ ویندی ہے نا۔ کیوں زیادتیاں تھیندیاں پئین، کیوں ساݙے معاشرے دے اتے چھری پھردی پئی ہے، ساری تباہی آلے پاسے ساݙا نظام ویندا پئے۔ مالک مہربانی فرماوے۔ دعا ہی کر سڳدوں سارے لوگ، میں وی تے تساں وی۔ ول ایں توں علاوہ جیڑھے فتنے فساد آ چکے ہن، اللہ سئیں معاف کرے۔ میری کروڑ وار، ہزار وار توبہ ہے جو اساں سوچ ہی نہیں سڳدے جو اساں سوچ سڳوں۔ ایہو جہے حالات، ایہو جہے واقعات جیڑھے نا، ہر بندے دے اڳوں گزر تھیندے پئن، ہر بندے دے سامݨے ہن۔ معافی ہے مالک دی بارگاہ دے وچ۔ دوستو، خیال کر گھنو۔ انہیں سارے ڳالھیں دا مین مقصد ہے جو اساں اپݨے مالک کوں راضی کر گھنوں۔ اتھاں the condition تے ہے جو تساں کہیں نال جتنی بھلا کر گھنسو، شاید اتھاں تہاکوں کوئی چس نہ آمسے، ڳالھ نہ بݨسے کوئی تہاݙی۔ جیویں مولا علی دا فرمان ہے جو بھلا اتنی کر جتنی برائی برداشت کر سکے۔ ماحول تاں ایہو جہے چلدے پئن سو۔ ہو ہو۔ اچھا سرکار، آخر وچ ہک ݙوہڑا، طبیعت وی کجھ ایویں ڈھلی ڈھلی ہئی تے تہاݙے نال حال حوال ونڈݨ وی لازمی سمجھدا پیا ہم۔ نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نئیں۔ میں ہر کہیں کوں آزمایا ہم، کوئی بھل تے بھال بھلیندا نئیں۔ اتھ رشتے ہن پر مطلب تک، بن مطلب کوئی الویندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ ساݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔